سلام علیکم ادا۔ وعلیکم سلام لالا جان، چون ئے تو؟ شکر ایں، تو جوڑ ئے ادا؟ شکر الحمدللہ، ماسی مردم جوڑ ئے؟ حالاں دے تو فریج ءَ گلائیش ئے۔ فریج ءَ آپ کنگا ئے، صفائی بھی نہ کتا۔ بیا گارم، بیا ادا بنند، بیا۔ بیا قربان ادا بنند تکیا۔ شریں، شریں، نند ادا۔ بیا قربان ادا بنند۔ بنند ادا قربانا۔ دگہ باریں تو حالاں بدے، چون ئے، وش ئے؟ حال وش ئے لالا، ماتزی، پتزی، گوار جوڑ وش ئے۔ تو باریں ادا حالاں بدے، ہما زر ما دیم داتگ اتاں ترا رستاں؟ او لالا رستاں، ما دوست جوڑائی گد زو، جوڑائی چمپل زو، 10,000 و ہچی نہیں۔ مرد نیمگا من گدے چمپلی نرسی، ما ہمائیں بے گد چمپل بیتگاں، من تئی ہمے 10,000 زرتاں، گد جوڑی زرت، جوڑی چمپل زو۔ مرد من جوڑائی چمپل زرت دات کت نہ کن، گد وتی جاگہ۔ مرد ترا انگا کرچ مرچ نہ دے گئی؟ اناں مرد منا چے آرگ دئیگا ایں؟ مرد رو 1000 کلدار کاری، گوشی شام سبارگی۔ منا چے داں؟ من نزاں کہ منی جنینا گد چمپل تئی مرد کمائی کن چی کن زراں؟ من نزاناں، منی کرا گوشی من روگاں کارا، کارا رو تو کئیتی منا دنتے 1000 کلدار کہ شپ بزو شپ شامیں صبح سبارگیں۔ منی کرا گوشی کہ من گلکاری آں، نوں آنگو مرد عمل و ایمان بزاں کہ مرد کجا کارا ایں، کجا کارا نہ ایں۔ منا زر نیارگو نہ دئیگا ایں، ہزار یا ما چہ گوشتا تئی مرد شر بی، ما ترا داتا، ما نزانتا اے وڑا بی، پٹے لگی۔ اناں لالا تو زر ناما گرئے، یعنی رمضان نیکیں ماہے اتکا، اے مرد نزان کہ منی جنین دل جوڑائی گد لوٹی، چمپل لوٹی، اے و اے سودا نہ، اے سودا نہ کہ منی جنینی ہستی یا نی، شہ جنینی سود نی لالا۔ من اداں 300، 400، 300، 400 منی چے بی؟ اے رمضان ماہا تئی زر اتکگ 300 و 400 کلدار؟ او لالا۔ 300، 400 کلدار چی بی؟ اے رمضان ماہ ایں، پدا مہنگائی ایں۔ اے ماہا مردم شریں شریں پروٹ و سامان گراں وتی واسطہ۔ وتی واسطہ 400 دن شیر و نا کنے، دگہ چی بچی؟ 400 کلدار و نائے ڈبہ ہی نہ با۔ نزاناں لالا، تو وت سمجھارین، شما وت بیرتی سمجھارین، تی منا دست کچی ہچ نہ داں، ما ہشکیں دستاں، جوڑائی گد واسطہ۔ بس کن، بس کن، مگری پریشان مبے۔ بلی ما رواں گندانی، ما چاراں گندانی، گپے وت جناں، صبر کن، تو پریشان مبے ہچ، ما سمجھینانی شریں۔ شر بی و بی، اگاں شر نہ بیت گڑا تو اے یل دے بیا لوگا، ترا کار نے، من بزاناں پدا آ بزان۔ تو پریشان مبے، اللہ مالکیں۔ تو بیا اے 2000 کلداراں بزیر، شریں، وتی کرچی مرچی کنے۔ تبوج مبوجے بگر، اللہ بادشاہیں، شریں، پریشان مبے، اللہ خیر کن انشاءاللہ۔ ایشاں بزیر تی کرچیاں، شریں۔ شریں، من انشاءاللہ تی مردا گنداں، تی مردا گوں وت گپ جناں، شریں، من وت سمجھیناں، ہچ پریشان مبے، دلا میار۔ شریں لالا، تو سمجھارین، پتا بگو سمجھارینی، شہ سمجھارینی، صبح سرا پجرا در کئیت رو، مگرب تہارا کئیت گون تی ہزاری، من گوشی کہ من گلکاری بوتگاں۔ اے ہزاری ابزو شام سبارگی۔ مرچی اے وقت 1000 کلدار چے بی؟ چھٹتگے تو انشاءاللہ، بس ما روگے آں۔ ما گندانے وت گپے جناں، ہچ پریشان مبے۔ شر قربان۔ وشیں وتی خیال ءَ شر قربان، مازی سلام کن۔ وشیں، اللہ حافظ۔ او جنین، جنین، ہاں۔ بیا اینگو۔ بیا بنند ادا۔ اتکے تو کارا چے؟ ہاو، ما اتکوں۔ رمضان ءَ جنین کار سک گرانیں، بلے مردم مجبوریں۔ کار نہ کنے، لوگ نہ چلی۔ کار مچیں، کار نام مگر کہ کار نی۔ دنیا ءِ مرد آرگو کار ءَ آرگو دئیگا وتی جنینا، جنینش گودیں تو چمپلیں تو پچیں تو درستیں۔ تو روے کائے کہ کار نی، کار تئی واسطہ نی۔ تو کدے منی براتا نہ بگوش من 10,000 کلدار جنینا شپ شام واسطہ دیاں۔ جنین گپا گوش دار، آ سیریں مردم، تئی برات ڈڈیں مردم۔ منی کمائی اتکا ہمے روچے 1000 کلدار۔ تو بگوش کہ کجا روچی من ترا ہزاریں کلدار نہ داتگاں۔ من ترا ہر وھد ہمے ہزاری داتا۔ من وت نہ زرتا، وتی واسطہ ہچ نہ زرتا۔ دگہ ہچ۔ ہمے ہزاری من ترا داتا، ترا ہنگا شگر منت نہیں۔ بزو برو اے عیش کن۔ ہزاریں کلدار تو منا داتا، تو منا وت بگوش اے ہزاریں کلدار چے بی؟ شما چے بکناں؟ گودی و چمپلی کارا ہونے، ہاں، پنو سرکی کارا کائیں، بروانی پنو سرکی کنانی ودی واسطہ۔ گود جوڑائی منی دل داگ داتا، اے براتا منا پیسہ داتا، من گود گپتگاں۔ تی داتگیں ہزاریں کلدار پنو سرکی نہ بی، بلے من مجبوراں۔ اے تی پنو سرکی نہیں، اے تی دبوج و شام ایں۔ نہ بری تو دبوج سامان نہ گری، آپا ور، اشکی آپا ور، تو لائق اشکی آپ ورگا اے۔ اے ہزاری من ترا دات، تو دبوج بکنے۔ من نزانی تو شام کنے، دبوجی کنے، ہر چیزی کنے، پن و سرکی کنے، من ترا داتا۔ من وتی حق گوں تو ادا کو۔ من ترا روچے 1000 کلدار دیگا ہوں۔ منی گنجائش ہمے ہزاری ایں، گیشتر منا نیں۔ تو وتی مستر وتے۔ دئیگی تو اشکی مردی نہ۔ کار کن و بیار جنینا بدے۔ اے گپا مجا۔ اے چی ہم چی آرتا؟ تو چی آرتا منا داتا؟ اے گپا جنے کہ تو ما آرتا ترا داتا، چی آرتا؟ ترا شگر و منت نہیں جنین۔ شگر منت نہیں، ہارو کو دہو کی تو نہیں۔ بار بار گوشی تو منی شگرا نہ کرے۔ شگر منت تو ہار کو دے گا، منا مت شگرا بگرا۔ تو منی زر جن تو منا نیار کو نہ دے گا، میں چپم تی منی جنینی دل جوڑا گد لوٹی نہ لوٹی۔ جنینی و اے نہ کہ تو کنگا ئے، پرچا کہ تو بے زانگے ئے۔ تو بے زانگے مہ بوتینے تو اے چیز زانتگا۔ دنیا جنین تماشا آیا، گدیں، چمپلیں، زر و کلداریں۔ ما نام وتی مرد نیمگا چہ زر و کلدارے گندنا گد و چمپلے۔ اگہ زر و کلدار نیتگا، گد و چمپلے بدیتیں۔ ہمائی من ترا ہزاری داتا تو یکوئی رپٹے کہ من ہچ نہ داتا، من ہچ نہ داتا۔ انچو مرو نون، من دب بوجا ادا نہ اوں۔ ما روگاں سنگتی مرچی من دب بوجا دعوتی داتا، ما روگاں ہمائی کر دب بوجا۔ ہر جاگہ روئے برو، ادا جریدگ نہیں کہ تو دیمے کنے والکاپی نندے وریے۔ برو ہر جاگہ تی دل لوٹی برو۔ چوشی کار نہ کتا کہ ترا دب بوج نہ بیاروں دیما بدیاں کہ تو بورے۔ بے زانے گو مردیا شتگے۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم سلام، بیا۔ ماسٹر جوڑے؟ ڈڈے وشے؟ طبیعت وشیں؟ شکر اللہ ء۔ نشتگے ہاں؟ من نشتگاں ہو۔ ٹیم پاس کنگے، ٹیم پاس نہ بی۔ رمضان ماہیں۔ او۔ نشتگاں موبائل ء گوں سر پٹاں۔ پیس جان دگہ تو حالاں بدے۔ خیر ایں نسیم جان۔ تو مرچی چو پریشان پریشان ئے؟ آ گپا یل دے یار۔ چی بیتا؟ یار اے منی جنین ایں، ایشیارا ہچ شگر منت نہیں۔ اے رمضان ماہیں، یقین کن اے گرمے سرا ما رئیں کئی مزدوری، کئی مزدوری زر اتکگاں 1000 کلدار۔ اے یکیں ہزاری مریں وتی جنینا ردئیں۔ گوشی تو منا ہچ دیگا نہ ئے۔ من مرچی 1000 کلدار داتا، من گوشتا 500 کلدار تی دبوج ایں، 500 تی شام ایں۔ گوشی ہچ نیاں، ما اشاں سرکی و پن کئیں۔ من و حیران بوتوں، مرچی تو منا پون کو کہ دبوجا گوں منا ئے۔ من ہمشی تئی نیمگا اتکوں، یار من لوگا بیزار اوں۔ تو حفیظ راست گوشے۔ انیگیں جنین است شگر نی۔ باید انت شگر ء بگتیں یار۔ ہزاری اے وقت ء باز ایں، چیا کہ گریبی ایں۔ آ بی ترا اللہ پاک ترا اے ہزاری ء ترا دیگ ء ایں۔ تو محنت مزدوری کنگ ء، تو اے ہزاری ء کار ء جنین ء دیگ ء۔ انچینی استیں پیسہ، روپیہ اے لوگ ء نیستیں، ورگ ء بزگاں۔ آ وتی مردانی شگر ء گرگ ء آں۔ آ بلکہ 100 روپیہ، 200 روپیہ روچے وتی جنین ء دیگ ء آں، آ وتی استیں مردانی شگر ء گرگ ء آں۔ گڑا ایشی ء مطلب اش انت، گڑا ترا جنین ء دوست نہ بی کہ آ اللہ ء شگر ء نہ گی۔ آ وتی جنین ء 200 دئیں، 300 دئیں، آ شگر ء گراں، آ ہچ نہ گوشاں۔ بالکل ماسٹر جان، گپ تئی بجائیں، ہو۔ بلے یار من نزانی تھنا منی جنینے ہمے وڑیں یا سجہیں ہمے وڑیں؟ بازیں جنینے ہمے وڑیں۔ کالی تئی جنین و نئیں۔ شریں ماسٹر، من ترا یک گپے کناں۔ آ جنین کہ مردے گوما مثالی اے حرکتاں بیتیں، ناشکری بکن گوں مردے گوما، گڑا آئی اشر چی ایں؟ آ جن کہ اے مردے گوما اے حرکتاں کن، گڑا ظاہریں مردے دل چہ جنا پرشی۔ یا تو مرد دگہ سانگے کنتیں یا کہ جنا جست نہ کن۔ اے دو چیزاں۔ چیا کہ مرد دلپروش بی جنا چے۔ مرد انچیں چیزے، مردے کرا چیزے آ یا نی، باید ہمیشیں جنین مردے شگرا بگے۔ انی لالچی جنین بی بازیں، مردے استیں شگرا نگے۔ آ ناشگراں۔ بالکل صحیح گوشے ماسٹر جان۔ پدا حفیظ، اللہ خیر کن، پریشان مبے، مسئلہ جلدی حل بی، شوق بے تو انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڑے دبوجے ٹیم بی پوریں۔ حفیظ تو بنند، ما رواں دبوجا زیراں کایاں۔ دبوج بکن، گڑا تو پدا برو۔ ٹھیک ہے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اشاں بچار یار، چو شوق شوقاں، چونی چونی عزت استیں اشاں لوگ توکا۔ منی جنینا بیار و بدے، ہچ شگر منتی نہیں۔ نہ گوشتی یار کہ کمکینا تو مرو، من دبوجے بست بند کئیں۔ آئی گلی چے کہ بلی رو۔ دگہ جاگے دبوج کن کہ بلی منی زر بچ۔ نہ منا ایدا گودے نہ چمپل گپتا می جنینا داتا یار۔ ہچ۔ سلام علیکم۔ وعلیکم سلام نیاز۔ حسن جان، ڈاڈو وشے برابر ہے؟ شکریں، تو حال کن؟ شکریں اللہ پاک، تو حال خیریں کن؟ وشیں۔ حال کن، تو تی گود مود کشتگاں عیدے؟ ما ہمشی نوکی روگا اتاں عیدے گدانی کشگا، تو اتکے۔ اچھا، بلے بلے۔ تو حفیظ دیتا ہے نا؟ کجام حفیظ؟ حفیظ قاضی۔ حفیظ قاضی ہو، او دبوجا منی کرا بیتا۔ حفیظ قاضی ءَ را ما اوں گوشتگا، بلے منی کرا نہ اتکا۔ اے دبوجا منی کرا بیتا حفیظ قاضی۔ جی ہو۔ پون من جایا، پریشان پریشان بزگ یکدم۔ نی گپ اشیں کہ ایشی ءَ درائیں گپ منا جتاں۔ اے ہر جنین ءَ پریشان کتا۔ اے بزگ مزدوری کاں۔ اے حفیظ چونیں شریں بچکے۔ اے مزدوری کاں، 1000 کلدار بزگ ءَ ملی، رو وتی جنین ءَ دنت۔ وت ہچ نزیری، یقین کاں کنگلائیں۔ صحیح ہے نا؟ بزگ ءَ 1 روپے بھی بلکہ کیسگا نہیں۔ بیدے ہمے یکیں ہزاریگا، ہمے یکیں ہزاریگا رو جنین ءَ داں۔ جن استیں نزیرگیں کہ تو منا پیسہ نہ دئیگا اے کمکاں۔ حفیظ ءَ اے عید ءَ چمپل و گد و پچ بھی نہیں، صحیح ہے؟ صحیح ہے نا؟ او یار، اللہ پاک اے جنیناں وت ہدایت بداں۔ اے جنین سک ناشگرا مرچی باندا۔ نا نا، حقیقت ہے۔ اشانا اللہ پاک وت ہدایت بداں۔ اور ناشکری، تئے نسیم جانا معلوم ہے، ناشکری لوگا انچو سوچی، نہ لوگ توکا رزق کئے، نہ زر و مال کئے، نہ مردار شریں کار نوکری رسی۔ اے سجیں چیزاں سوچی تو با۔ جنین وتی مردے شکرا ادا مکاں۔ آ کہ جنینا مرد نیمگا 10 روپیہ گنداں، شکر اللہ ءَ گراں، اللہ تی لک لک شکر ایں۔ مئے مردا مرچی 10 روپیہ آورت و مارا دا۔ نیاز جان تو راست گوشے، انی آ وڑیں مردم کجیں کہ شگرا بگے۔ شریں جگر من ترا دیر نداراں، تو برو بازار، گوار نشتہ، مروں گوار آو نشتہ لوگیں، برو برو پدا من کایاں۔ شر شر۔